Welcome back دوستو، اساں آ چکے ہیں اس ٹائم قلعہ دلاور، جیندی ساکوں سک ہئی۔ ایں ٹائم اساں، یہ جی ہمارے آ گئے مسالے، گھی، اور یہ آ گئے ہمارے چاول شاول، اور یہ ہماری تیاری ہو گئی ہے۔ اوکے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ملناس ولاگ، جلدی نال مارو چا سبسکرائب، ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ جیڑھی ساݙی کٹھی ٹیم کٹھی تھیندی ودی ہے، ساری ٹیم نال ملویساں، ساری ٹیم کوں ݙکھیساں کہ اساں کتنے بندے ویندے پئے ہیں۔ تے باقی سارے آ ونڄن، حالی کٹھے تھیندے پئن۔ باقی سامان شمان میں اپݨا کٹھا کر گھدے، کیونکہ اتھاں ویسوں، کیمپ شیمپ لیسوں، اپݨا کھاݨا پکاݨا آپ کریسوں اتھاں کن، کیونکہ رات لیسوں جیپ ریلی تے قلعہ دلاور۔ الحمدللہ دوستو، ساری تیاری شیاری تھی ڳئی مکمل، تے اپݨی گݙی وی آ ڳئی تے سواریاں وچ ٻیٹھن۔ تے اے میں تہاکوں ݙکھا گھناں، اندر حالی چھوہر کھڑے تے لڑدے کھڑے۔ اے اپݨے سارے لڑکے اپݨے تیار تھی ڳئے تے گݙی تیار تھی ڳئی تے ہݨ سدھا اساں نکلدے پئے ہیں، قلعہ دلاور واسطے روانہ تھیندے پئے ہیں۔ تے سارے دوست، تساں وی دعا کرائے کہ اساں خیر خیریت نال ونڄوں، خیر خیریت نال واپس آ ونڄوں۔ انشاءاللہ مزے دا ویو ہوسی، ویڈیو انجوائے والی تھیوݨ والی ہے۔ ملدے ہیں روانہ تھی کے ول۔ الحمدللہ جی، اساں گݙی اچ آ چکے ہیں تے ہݨ اے ساری ٹیم ݙکھاواں۔ اے اساں ہݨ تھئے ویندے ہیں روانہ سارے۔ تے اڄ پل ملناس کوں الوداع کیتی ویندے پئے سدھا قلعہ دلاور۔ دوستو، آ چکے ہیں اساں، اس ٹائم لودھراں پہنچ چکے ہیں۔ اتھاں کے نیاز پیندے پئن، سارے دربار تے ویندے پئن اے بھائی ہوریں، تاکہ دعا تھی ونڄے، اللہ خیر کرے، خیال نال ونڄوں، خیر نال ولوں واپس۔ تے اساں اس ٹائم پہنچ ہیں بالکل لودھراں دے بالکل قریب، لودھراں آ چکے ہیں۔ تے انشاءاللہ ول اتھوں لودھراں دے وچوں لودھراں the view وی تہاکوں ݙکھیسوں۔ دوستو، پہنچے ہیں لودھراں دے، لودھراں اڳوں ہئی پھاٹک بند، فی الحال اتھاں کھڑے تھئے ٹرین دی۔ تے سارے پتہ نہیں کیوں لہہ ویندے یار، تساں گݙی اچ ٻیٹھے کرو، 2 منٹ گݙی ساری رکی ہے۔ لالا رکوں کسا کیوں نہ لہوں گݙی، توں سارا درود آ۔ ہاں؟ پہلے اساں سفر اچھا، اچھا، سفر۔ میرا بھرا۔ سفر کݙے نہیں کیتا۔ دی پیو دا دھڑکار پوݨے۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں، ٹرین کوں ݙیکھݨ کیتے۔ گاؤں والے لوگ وے نا، او ٹریناں کوں کہیں نہیں ݙیہدے کھڑے ہیں۔ ہاں، توں بھی ٹرین کوں ݙیکھݨ کیتے سارے تلے لہہ آئے ہوئے۔ چلو میں ݙیکھو ٹرین آ ڳئی، ٹرین ہی سامݨے۔ دوستو، سامݨے آ ڳئی ہے ٹرین سامݨے۔ تے اڄ ان چھوہراں کوں ٹرین ݙکھا گھناں تے میں خود بھی چلو ݙیکھ گھناں اڄ پہلی دفعہ۔ اے سی ٹرین۔ ماشاءاللہ، ٹرین تاں بڑی سپیڈ وچ لنگھدی پئی ہے تے عوام بھی بڑی سپیڈ وچ لنگھدی پئی ہے۔ تے ہݨ تساں ݙکھایا پاکستانیاں دے کم، جلے پھاٹک بند تھئے، سارے ہک ٻئے نال لڑدے ݙکھائے۔ چل بھئی استاد، توں وی مار صلاح وارا، آپاں پچھاں نہ رہ ونڄوں انہاں کولوں۔ او سارے چلے ونڄن تے آپاں پچھاں کھڑے رہوں۔ دوستو، welcome to Lodhran. اساں پہنچ آئے لودھراں اس ٹائم۔ بیک دوستو، پہنچ آئے اساں لودھراں شہر۔ اتھوں اپݨی گݙی دی گیس شیس بھروا گھنے ہیں۔ اتھاں گݙی دا کیونکہ پہلے پاݨی شاݨی دا چیک کرا، گیس شیس بھروا کے تے ہݨ میں انہاں سارے چھوہراں کوں گھندا پیا کرایہ، کیونکہ لودھراں پہنچ آئے، سواریاں کوں کرایہ گھندا کھڑا۔ تے کرایہ گھن کے ول ملدے ہیں۔ دوستو، گیس شیس گݙی اچ بھروا کے ݙیسے تے ہݨ باندھے پئے ہیں۔ سدھا ہݨ ڄلدے ہیں پہلے لودھراں سبزی منڈی اچ، اتھوں سبزی گھنسوں تھوڑی جئی، ول روانہ تھیسوں۔ دوستو، آ چکے ہیں اپݨے سبزی منڈی، اتھوں توں کوئی سبزی گھنسوں۔ ساری عوام ایویں لہہ تے بس ایویں، تے کوئی کݙے ویندا پئے، کوئی کݙے ویندا پئے۔ بس سبزی گھن گھنوں، ایندے بعد روانہ تھیسوں۔ دوستو، آ چکے ہیں اپݨا سبزی منڈی، اے ساری سبزی منڈی لودھراں دی۔ اتھوں کوں اساں اپݨی سبزی گھن گھنسوں، ول تھیسوں روانہ سدھا قلعہ دلاور۔ اڄ اساں آئے ودے ہیں پہلی دفعہ اپݨی سبزی منڈی لودھراں دے وچ۔ اتھوں سبزی گھننے ہیں۔ اے سی ساݙے اتھوں سبزی تیار تھیندی پئی ہے۔ خورشید بھرا جیڑھا سبزی گھندا پئے، جیڑھا اساں اتھاں ونڄ تے ڈش پکاوݨی ہے، او ساری سامان گھندے پئے ہیں۔ بھائی جی، 50 روپے پاؤ، 200 روپے کلو ہے۔ خورشید جیڑھا نا ٻیٹھے دکان والے نال لڑدا ٻیٹھے، ریٹ تے مک مکا نہیں تھیندا پیا۔ اتھاں جیڑھا ریٹ ساݙا اتھاں ہی ہے، اوہو ریٹ ساکوں اتھاں ملدا پئے۔ اساں آئے لودھراں منڈی اچ ٻیٹھے ہیں۔ ادھا کلو ݙے تاں۔ میاں پیسے تے ݙیو، غریباں دے پیسے کھا تے تساں ویندے ہی پئے آوے، سبزیاں تساں اتھوں گھن گھدن۔ ہیں؟ ہاں، پچن کائنا، کوئی مسئلہ نہیں یار۔ بھل ویندے پئے یار، بندہ بھل ہی ویندے یار۔ الحمدللہ سبزی گھن گھدی سے ساری اپݨے منڈی دے وچوں، لودھراں وچوں۔ ہݨ تھیندے پئے واپس روانہ۔ سبزی شبزی تاں گھن گھدی سے، ہݨ اتھاں روڈ دے اتے ہے رش، پتہ نہیں میں نکل سڳدا، نہیں نکل سڳدا۔ میں کوشش کرنا روڈ کراس کرݨ دی، لیکن رش بڑا ہے، ݙیکھو۔ لیکن ہݨ میں نکلساں، بھاویں سواریاں آ ہی ونڄن۔ ایں پاسے ریس لڳی کھڑی ہے تے میں روڈ پیا کراس کرینا۔ گݙی والے ساݙے والے سارے بندے ریڈی ہن بالکل۔ میاں، سبزی ساری آ ڳئی ہے؟ جی لالا، ٹماٹر، مرچ، پیاز، آلو، سارا کجھ اس ٹائم آ ڳئے، کھیرا آ ڳئے، سلاد کیتے، اے جیڑھا سلاد بݨیسوں، بہترین۔ ٹھیک ہے بھیا، اب آخری بندہ جیڑھا چکدا پئے، او آ ڳئے۔ بس استاد جی، ہݨ گݙی کوں ایویں سدھا ونڈ رکھݨے، ٹائم آپاں بڑا ضائع کیتی ودے ہیں۔ تے ہݨ سدھا انشاءاللہ ڄلدے پئے ہیں۔ Welcome back جی، اساں پہنچے ہیں اس ٹائم اپݨا بہاولپور۔ بہاولپور دا تہاکوں میں ݙکھیندا پیاں، ماشاءاللہ کافی سفر کیتے سے۔ اوندے بعد سئیں اساں پہنچے ہیں ایں جگہ کوں، تساں کافی لوکاں دا ݙٹھا ہوسی۔ اے جیڑھا ٻہوں وݙی سگریٹ اتھاں لا کھڑے نے، لوک آندن شام کوں پیندن۔ باقی کمنٹ وچ ݙسیسو تساں ہیں۔ اے ہݨ اساں بہاولپور کوں کراس کریندے پئے ہیں تے ویندے پئے ہیں سدھے۔ تہاکوں پتہ تاں ہوسی ول کتھے ویندے پئے ہیں۔ اساں ہݨ ایں ٹائم ویندے پئے ہیں جناب سدھے اور سدھے قلعہ دلاور۔ ول انشاءاللہ ملسوں پہنچ کے۔ Welcome back دوستو، آ چکے ہیں اساں ہݨ بہاولپور آخری سرے دے اتے۔ تے اے ساݙی منڈی، اتھاں ذخیرہ، ایندے بعد ول ویسوں سدھا قلعہ دلاور۔ اے میں تہاکوں جہاز والا چوک ݙکھا ݙیواں۔ اے ساݙا جہاز والا چوک، قلعہ دلاور والا۔ زوم کر ݙکھیندا پیا نا، او سامݨے۔ Welcome to Bahawalpur. تے ہݨ بہاولپور کوں کریندے پئے ہیں الوداع۔ اے سامݨے ساݙی اتھاں بہاولپور والی منڈی جیڑھی ڈنگراں والی لڳدی ہے ذخیرے دے وچ۔ الحمدللہ دوستو، اساں اس ٹائم آ چکے ہیں اپݨا احمد پور۔ احمد پور شرقیہ دے وچ اساں آئے کھڑے ہیں۔ اتھوں کجھ چھوہر ویندے پن، کوئی ویندے کوئی فروٹ شروٹ گھنݨ، کیونکہ سفر ہے، تہاکوں پتہ ہے ٻہوں زیادہ۔ ایں واسطے اے چھوہر کوئی فروٹ شروٹ گھن آسن۔ چلو بھئی سفر دے احمد پور اساں آ چکے ہیں۔ اپݨا کتنا سفر کرا ہے، کافی سفر کرݨا ہے۔ بہرحال چلو ہݨ پہنچسوں اساں، پہنچ کے ول انشاءاللہ تہاݙے نال ملسوں اور ریلی دا ٻہوں ہی مزہ تھیوݨ والا ہے۔ تے ساݙے چینل منہاس ولاگ ضرور سبسکرائب، لائک، شیئر کریسو۔ بیک دوستو، اساں آ چکے ہیں اس ٹائم قلعہ دلاور، جیندی ساکوں سک ہئی۔ ایں ٹائم اساں موجود ہیں قلعہ دلاور دے اتے۔ تے ماشاءاللہ عوام دا جمع غفیر چیک کرو۔ تے باقی مزید وی تہاکوں ڄلدے ݙکھینے ہیں اڳاں۔ ماشاءاللہ سئیں، اے قلعہ دلاور دے نال بالکل ہی مسجد، ٻہوں پراݨی اور قدیمی مسجد ہے۔ او سامݨے قلعہ دلاور، ایندے بعد ول ڄلسوں قلعہ دلاور دے۔ فی الحال تہاکوں عوام ݙکھا گھناں۔ اے سئیں مسجد دا اندرونی حصے تے اساں آ چکے ہیں اس ٹائم۔ پہلے ٻاہر کھڑا سے، میں ہݨ اندر ونڄ تے وی ݙکھا گھنوں۔ چلدے ہیں ہݨ سدھا قلعہ دلاور دے، اے نال اوندی مسجد ہک ٻہوں قدیمی۔ تے ہݨ چلدے ہیں ٻاہر ول سدھا قلعہ دلاور دے۔ Welcome back جناب، ہݨ ویندے پئے اساں سدھے، بالکل سدھے قلعے دے اندر انٹر تھیندے پئے۔ پہلی دفعہ زندگی اچ قلعے دے انٹر تھیندے پئے۔ Welcome back جناب، قلعہ دلاور دے۔ سب توں پہلے میں تہاکوں اتھوں دے جہاز ݙکھاواں۔ اے چولستان دے سئیں جہاز جیڑھے سݙیندے۔ تے باقی عوام کافی، بہت زیادہ رش ہے۔ اتھے موٹر سائیکلاں والے ودے نے، اتھاں اپݨا بچ بچا کرݨا پوسی، کیونکہ تہاکوں پتہ ہے اتھاں رش ہے بہت کافی، کافی زیادہ رش دی ہوݨ دی وجہ کوں ساکوں اپݨا خیال وی رکھݨا پوسی۔ تے میݙے چھوہر وی گم نہ تھی ونڄن، تے میں سپیڈ کم رکھی ودا حالی۔ دوستو، قلعے دے ونڄݨا ہے، لیکن دروازہ بند کر ݙتے نے، اساں تھی ڳئے بالکل لیٹ۔ تہاکوں پتہ ہے ول شام تھی ڳئی، اساں صبح چلے ہاسے تے ہݨ تھی ڳئی شام، قلعہ تھی ڳیا بالکل بند۔ ہݨ ول اساں ویندے پئے ہیں واپس، بھائی اتھوں کنوں اپݨی ویڈیو شوٹ کر تے ویندے پئے ہیں واپس۔ دوستو، قلعہ دلاور دے ایویں خالی تھی کے دروازے کوں ویندے پئے ہیں ہݨ واپس۔ اے قلعہ دلاور سئیں، بس جلدی آندے تاں ول تاں چلو تھی گھنوں ہا، باقی اس کن عوام ساری موٹر سائیکلاں دے اتے۔ مزید وی تہاکوں ݙکھیسوں مزے مزے دے۔ الحمدللہ جی، قلعہ دلاور گھم گھما کے ساکوں تھیندا پیا اتھاں کن اندھارا، رات تھی ڳئی تے ول اساں آ ڳئے ہیں اتھاں کن کیمپ لیسوں۔ اتھاں اپݨا کیمپ شیمپ لا کے فری تھی کے ول گھمسوں پھرسوں اور پوری قلعہ دلاور دا اڄ تہاکوں ویو مزے دا ݙیساں۔ اے سی نائٹ شو لڳے پن اتھاں کن، اتھاں رونقاں چیک کرو، قلعہ دلاور ریت دے وچ کتنی مخلوقات اتھاں آئی ٻیٹھی ہے۔ تے اے سی سامݨے تھیندی پئی ہے آتش بازی، ماشاءاللہ کیا ہی خوبصورت سماں ٻدھیا کھڑے اتھاں کن، کیا ہی بات ہے، ماحول ہے۔ دوستو، ول اساں کیمپ شیمپ لا کے اوندے بعد آئے ہیں اتھاں سئیں عارف لوہار دا شو تھیندا پئے، نائٹ شو۔ تے او تہاکوں پتہ ہے اڄ کل انہاں دا گانا ہک ٹرینڈنگ دے وچ ہے، او وی اتھاں انہاں آکھے۔ تے عوام دا جمع غفیر چیک کرو، اتنی زیادہ عوام آ چکی ہے اتھاں کن، ٻہوں ہی زیادہ۔ تے ساکوں اڳاں تاں نہیں ونڄ سڳے، لیکن اوندے بعد شو دے بعد ول تہاکوں اے ݙکھاواں جیڑھا روہی دا اصل کلچر ہے۔ اے لوگ سئیں ٹریکٹر دے اتے لائٹنگ شائٹنگ لا کے عوام ٻلہا کے تے ٹریکٹر دے اتے اے کرتب کریندن۔ تے اے تساں پہلے وی دوستاں کافی ݙٹھا ہوسی، لیکن اڄ ول میں ہک دفعہ دوبارہ ݙکھا ݙیواں۔ اے چاچا سئیں سامݨے ݙیکھو جھمر شمر ہی لئی ٻیٹھے تے اپݨے ٻالاں ٻچیاں کوں انجوائے پیا کرویندے۔ ایندے بعد ول ملدے ہیں۔ امید ہے دوستو تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہو ساݙے چینل منہاس ولاگ ضرور سبسکرائب کریسو، لائک شیئر وی کریسو، کیونکہ ویڈیو تھیندی پئی ہے لانگ۔ اساں الحمدللہ اساں قلعے دے خیر خیریت نال قلعہ دلاور پہنچ آئے سے، روہی پہنچ آئے سے۔ مزید ویڈیو انشاءاللہ کل آسی، کل بݨیسوں ول۔ تے اڄ دی ویڈیو دا اتھیں اینڈ کریں۔